اے دسنے جی اچھنے آلے وقت وچ اتھے بنسی ہے جی یونیورسٹی۔ جگہ سیٹ کری اوپر رولا پھیرنے پے۔ رولے تو بعد پھر نال ہی خاکہ جی، خاکہ تقریباً پکا ہویا وا۔ تے آہستہ آہستہ اے سارا تکنے پے کہ کم جاری ہے جی، زیادہ تیزی نال جاری ہے۔ بڑا سوہنا اور بڑا پیارا ہال بننا پیا جی اتھے۔ جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے ساریاں دوستاں بھیناں بھراواں کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ پاک نے حفظ و امان چ ہوسو جی۔ اج میں موجود ہاں اپنی تحصیل ڈڈیال نا بڑا سوہنا بڑا پیارا علاقہ جناب، کنڈور اور چوڑا موڑ جناب۔ اتھا ماشاءاللہ پروجیکٹ شروع ہے جی روڈ نا، اور باقی اتھا ہال نا پروجیکٹ بھی شروع ہے جناب۔ تساں کی اساں اج کنڈور روڈ نے حوالے نال جیہڑا پروجیکٹ جاری ہے جی، اساں تساں کی اے ویو کراساں، اور باقی اے تک جناب اے ہال نا کم جاری ہے، اے بھی تھوڑا جہا تساں کی ویو کراساں۔ امید کرساں انشاءاللہ اج نی اے ساری ویڈیو تساں کی پسند ایسی ہے جی۔ ماشاءاللہ جی، اس جگہ پر بھی اے تکی سکنی ہوئی اتھے اے سولنگ وغیرہ کری اوڑی نے۔ تے باقی اے اوپر اے جیہڑا ایریا جتھے دسنے سے یونیورسٹی بنسی ہے جی، اے اوپر اے سارا اے ایریا آ۔ تے اے باقی تساں اے تکو کہ اتھے سولنگ وغیرہ اے ساری ہوئی گئی۔ تے اے رستہ ادھر اوپر جانا، اور باقی اے دیوار تساں پہلے دسیا کہ اے جیہڑا اندر احاطہ سارا ہے جی، اے دسنے کہ اتھے آنے آلے وقت وچ انشاءاللہ اتھے یونیورسٹی بنسی ہے۔ تے مزید جناب تساں کی سارا ویو کراساں جی رستے چ۔ تے اے اتھے تکی سکنے ہو بجری بھی، موٹی بجری اے بھی ہے۔ اے اس جیہڑی سولنگ ہوئی ہے، اس نے اپر بچھاسن اے بجری۔ باقی اے تک جناب اتھے ہن کم جاری ہے۔ تساں کی اے تک بکلین نظر اچھنی ہوسی ہے جی۔ ماشاءاللہ کافی زیادہ تیزی نال اس جگہ پر کم جاری ہے۔ اتھے کم جناب چیئرمین نواز صاحب جی کنڈور توں، اے ماشاءاللہ اتھے کرانے پے کم جی۔ تے اے تک تکی سکنے ہو کہ بکلیناں لگیاں تے کم کافی زیادہ تیزی نال جاری ہے جی ماشاءاللہ اس جگہ جی۔ اے دسنے جی اچھنے آلے وقت چ اتھے بنسی ہے جی یونیورسٹی۔ اے بہت اچھا قدم جناب چیئرمین نواز صاحب انہاں نی طرفوں عوام علاقہ تحصیل ڈڈیال واسطے جی۔ اے بہت اچھا ہوسی ہے، اتھے یونیورسٹی بنسی ہے تے۔ تے باقی مزید جی ہن اساں تساں کی جیہڑے اس جگہ جیہڑا ترقیاتی کم ہونے ہیں پے، او سارے تساں کی اساں اج اتھے کنڈور روڈ توں اس روڈ پر اس نے ارد گرد روڈ نا کم بھی جاری ہے جی۔ اور باقی نال ہی جناب جیہڑے ترقیاتی کم جاری ہے، اے بھی تساں کی اساں اے ویو کراساں جی۔ جی تے اے تک جی کنڈور روڈ جیہڑی سابقہ روڈ سی، اے پہلے جناب اس روڈا کی اے تک پٹنے پے، اے پھر نال ہی تھا جناب، اے آہستہ آہستہ سولنگ بھی جاری ہے جی، سولنگ بھی کرنے پے ساری۔ تے کم بڑی تیزی نال جاری ہے جناب اتھے کنڈور روڈ نا۔ تے سارا تساں کی اس جگہ پر پہلے ویو کرو نا، اے تک اے بکلین لگی ہوئی، اے رستہ صاف کرنی پئی اور پرانی روڈ جیہڑی ہے اس نی پٹائی جاری ہے۔ باقی اے اوپر جناب مزید کم جاری ہے جی۔ او تساں کی اساں ویو کرانے آں جی، اوپر جیہڑی سولنگ وغیرہ ہوئی ہے یا باقی مشیناں لگیاں وا، جس طرح اک بکلین اے تساں اتھے نظر اچھنی پئی کہ اس جگہ پر اے روڈ سیٹ کرنے پے جی، اے رستہ اے ٹھیک کرنے، ہن پھر اس تو بعد اس نی باقاعدہ طور پر سولنگ ہوسی ہے۔ اے تکی سکنے ہو کہ روڈ نی پٹائی جیہڑی ہے او کرنے پے۔ ہن رستہ، اس رستے پر مزید جناب اگے جلساں اور پھر تساں کی اے سارا اساں اوپر تو بھی اے ویو کراساں جی، جیہڑا کم ہونا پیا اس نے حوالے نال جی۔ نیچے جناب جیہڑی بکلین لگی ہوئی، اے پٹائی کرنی ہے پئی، اور نال ہی اے تساں اے اوپر دسنے آں، اتھے جیہڑا کراہ لگا ہوا جی، اے آہستہ آہستہ پہلے اس جگہ پروں اے کراہ ماری تے اس کی ٹھیک کرنے پے جی، پھر اس تو اوپر اے تساں رولا دسنا ہوسی، او وی قریب تساں کی ویو کراساں جی۔ اے تاں جناب اتھے نیچے او کرنے پے پٹائی، اے مڑی پدھرا کرنے پے جناب اس نے نال، کراہ نال۔ تے اے پھر سارا اے جناب اے اتھے سولنگ ہوسی، سولنگ تو بعد پھر باقاعدہ روڈ نا کم شروع ہوسی ہے جی۔ اوپر لک جیہڑی باسن جی، کارپیٹ نا۔ تے اس تو بعد کی ایہہ رولا نظر اچھنا ہوسی۔ تے جیہڑیاں تساں کی اساں دسیا سی کہ ایہہ بجری وغیرہ آ، ایہہ بجری باچھنے پئے نال ہی، باچھی تے اس نے اوپر اے آہستہ آہستہ جناب اے رولا وی پھیرنے پئے۔ اے چیک کرو جی، ماشاءاللہ جی، کم کافی زیادہ تیزی نال جاری ہے کنڈور روڈ نا جی۔ اے تک تساں کی رولا نظر اچھنا ہوسی۔ نال ہی جگہ سیٹ کری اوپر رولا پھیرنے پئے۔ رولے تو بعد پھر نال ہی خاکہ جیہڑا ہے، خاکہ بھی، او بھی بانے پئے۔ تاکہ سولنگ کمپلیٹ ہووے تے پھر کارپیٹ روڈ او جیہڑی ہے او بائی جاسی۔ ماشاءاللہ، ایہہ کنڈور روڈ ہے جی، تحصیل ڈڈیال نا بڑا پیارا علاقہ جی کنڈور۔ اس جگہ پر بھی کم جاری ہے۔ تے اس تو بعد اے اوپر جلے آں جی، جس جگہ پر اے خاکہ وغیرہ سٹیا نے، تے اے تساں کی ویو کرانے آں جی۔ جی تے باقی اے تک جی، خاکہ وغیرہ سٹنے پئے، نال ہی خاکہ بائی تے آہستہ آہستہ جناب تیار کرنے جانے۔ پہلے ایک سائیڈ پر اے تیار کیتا نے، پھر اے دوسری سائیڈ اے تیار کرسن جی۔ اور بقیہ جناب اے کم جاری ہے جی۔ اے جیہڑی جگہ تساں اے نظر اچھنی نا، اس جگہ تک اے تک تساں خاکہ اے نظر اچھنا ہوسی، اتھا تک اے خاکہ بھی سٹی چھوڑیا نے۔ اور باقی اے اگے کم تیار کرنے پئے جی۔ تے پھر نال ہی اے خاکہ اتھا بھی باسن۔ تے کافی زیادہ تیزی نال ماشاءاللہ جی کم جاری ہے جی کنڈور روڈ نا۔ باقی اے آ کہ اے جیہڑے روڈ لوک استعمال کرنے ہو، ساڑے جتھے تک آواز جانی ہے جی، تساں اس روڈ نا استعمال انہاں دناں چ نہ کرو جی، کیونکہ رستہ کافی زیادہ خراب ہے اور کم ایک جاری ہے، جس نی وجہ تو کم کرنے آلیاں کی بھی ڈسٹربنس ہونی ہے۔ تساں اس وقت تساں کی خود بھی ڈسٹرب ہوسو جی۔ باقی قاعدہ ہور ٹریکٹر اچھنا پیا، اے اپروں سامان آنے جانے۔ باقی جناب، اے جیہڑا تساں جس جگہ پر اساں جانے آں پئے، اتھے پہلے اے خاکہ تقریباً اج سٹیا نے، اس نی وجہ تو جناب اے کچا خاکہ آ۔ اس تو اوپر اتھے تک جناب اے پانی ماری تے اوپر رولا پھیریا نے، اے خاکہ تقریباً اے پکا ہویا وا۔ تے آہستہ آہستہ اے سارا تکنے پئے کہ کم جاری ہے جی۔ سائیڈاں سیٹ کرنے پئے ساریاں۔ تے اے دیکھا گیا مزید اے ٹینکر بھی کھلتا وا کہ آہستہ آہستہ اے نال نال پانی بھی مارنے پئے جی۔ ویسے خاکہ خشک ہے، اے پانی ماری خاکہ نیلا کرنے پئے۔ تے اے سولنگ جناب اتھے تک اے ہوئی گئی اور لگاتار جناب کم جاری ہے سولنگ نا۔ اتھے تک اے سولنگ جاری ہے جی۔ اے جناب چورا موڑ تو اے سولنگ شروع کیتی اس نے۔ تے اے تساں کی اساں ویو کرائی چکے ہیں جی کہ اس جگہ تک اے سولنگ ہوئی گئی۔ باقی لگاتار جناب ٹریکٹر لگے ہوئے اور کافی زیادہ تیزی نال کم جاری ہے کنڈور روڈ نا جی۔ اور اے روڈ استعمال کرنے آلے بن راجگان روڈ نا استعمال کرو جی، کیونکہ رستہ خراب ہے اور کم جاری ہے۔ ٹھیکیدار صاحب نی طرفوں اے حکم سی کہ اس روڈ کی استعمال کرنے آلیاں کی پیغام دیو کہ تساں متبادل رستہ اختیار کرو۔ اس نی وجہ ہے کہ تساں کی بھی دقت ہونی ہے اور باقی کم کرنے آلیاں کی بھی دقت ہونی ہے جی۔ اساں باقی جناب چورا موڑ تک پہنچی آئے ہاں، جس جگہ تک اس روڈ نا کم جاری ہے جی۔ باقی تے چورا موڑ ایک بہت بہترین جناب پروجیکٹ جاری ہے جی حال نا۔ خیریت ہے جی۔ تے اے تک ماشاءاللہ جی تے حال نا کم بھی جاری ہے، تساں کی اساں ویو کرانے آں۔ اور روڈ نا کم اس جگہ تو شروع ہویا جی، چورا موڑ تو، اور اساں تساں کی سارا ویو کرائی چکے ہیں جی۔ اور امید کرساں کہ ساڑی ویڈیو تساں کی پسند آئی ہوسی ہے جی۔ باقی جناب ہن میں اتھے چورا موڑ آئی گیا ہاں۔ تے اس جگہ تو تساں کوئی اے ویڈیو بنائی تے پھر تساں کو نال اجازت گھنساں۔ باقی اتھے وی ہے تے تساں بجری شجری نظر اچھنی ہوسی ہے جی، کیونکہ روڈ نا کم جڑا ہے او اس جگہ تو شروع ہویا سی جی، اور اس نے نال ہی تکی سکنے ہو کہ ہال نا کم وی جاری ہے۔ ہن کافی زیادہ کم ہوئی گیا جی، بڑا تیزی نال اے کم وی جاری ہے جی، ہال نا وی۔ جس طرح اتھے روڈ نا کم تیزی نال جاری ہے، اسے طرح اتھے ہال نا کم وی کافی زیادہ تیزی نال جاری ہے۔ بڑا سوہنا اور بڑا پیارا ہال بننا پیا جی اتھے چورا موڑ۔ تے باقی اس جگہ تو اے دا جناب اے تساں کی ویو کریا سارا۔ امید کرساں جی اج نی ساڑی اے ویڈیو تساں کی پسند آئی ہوسی ہے۔ انشاءاللہ تساں نال ایک نئی ویڈیو، ایک نئے ولاگ نال ملاقات کرساں جی۔ ہن تساں کولوں اجازت گھنساں، تساں نال ملاقات ہوسی ایک نئی ویڈیو نال۔ اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔